بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین۔ اچی صلوات۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ صلوات۔ ووزیرہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ، علم الاولین والآخرین۔ اچی صلوات۔ الذی ردت لہ الشمس مرتین، ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ نعرۂ حیدری۔ اما بعد، فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: اولنا محمد واوسطنا محمد وآخرنا محمد۔ صلوات۔ والصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومہ، اذان دے بعد نمازی سید۔ بھلا ہووے جنہیں ہے کیتی ہے۔ یقیناً تساں حق ادا کیتا اس ویلے ایݙی سوہݨی ہے کرݨا، کیونکہ آخری مراحل اچ مجلس ہے۔ ایݙا سوہݨا گریہ ہے۔ خدا تہاݙی آہ و پکار قبول فرماوے سیدہ۔ اذان دے بعد نمازی سید کیتا شام اچ ہک اعلان، سید آہدے میری 4 سالاں دی ہائے بھیݨ ہے لوگا، جیڑھی مر ڳئی ہے وچ زندان ہے۔ ایݙی سوہݨی ہے کیتی ہے۔ ڳل اڳلی روواوݨ آلی ہے۔ باقر دے بابے دی حالت کیڑھی ہے؟ رڄ رونا ہے، رو کے آہدا ایندا کوئی نہیں، ہائیو میت چواوݨ والا۔ او ایندا کوئی نہیں، کوئی نہیں، ہائیو میت چواوݨ والا۔ او تھولا دور دا مہمان ہے، سید آہدے کوئی آݨ شریک وہ جنازہ ہووے، میݙا ہو ڳیا ٻہوں۔ نقصان ہے۔ خدا تہاݙی اے اللہ گریہ، اللہ آنسو قبول فرماوے۔ اے عزاداری تہاݙیاں نسلیں چ قائم راہوے۔ حکم کیتا شہزادے نے جو حسین دی 4 سالاں دی دھی دے ݙکھ پڑھݨن۔ اچھا بزرگو، میں نوکر ہاں، میں ہزار وار پڑھدا رہواں، نوکری جو میری۔ جیڑھے ہے پئے کریندے ہو، چلو اس دے متبادل بھائی جان، اڳلا بند پڑھداں۔ ہر عزادار دی سانجھی ہائے آوے۔ جیڑھے روندے پئے ہو، جیڑھے ہے پئے کریندے ہو، رت پونجھ بیمار دیاں اکھیاں توں کت کمسن بھیݨ سوالے۔ بی بی آہدی اے ناں در منگدی، وو شالا باقر جیویں، سݨ بھیݨ اجڑی دی ڳالھ اے۔ اے بھیݨ منگی کیڑھی شے ہے؟ رڄ رنی اے تے رو کے پئی آہدی اے، میکوں سارا منگوا ݙے بابے دا، او میݙا عابد بچݨ محال اے۔ بی بی آہدی اے میں تھک ڳئی ہاں، وو انہاں قیداں توں لڳی ویساں پیو دے۔ ڈھیر جیوو پئے تساں، خدا اے آہ و پکار قبول فرماوے۔ ست ضرباں تئیں دھی آہدی ہئی، میݙے پیو کوں نہ مار۔ جیڑھا بندہ نا مصائب کوں محسوس کر رہیا ہے، کیفیت نال صف تے ٻیٹھا ہے، اے ہو ہی نہیں سڳدا عزادار دی ہائے نہ آوے۔ میں آکھیا ست ضرباں تئیں دھی آہدی ہئی، میݙے پیو کوں نہ مار۔ ست ضرباں توں بعد پیو قاتل دی منت کر کے آہدا ہئی، ہݨ میری دھی دے رخسار زخمی ہو ڳئے۔ یار، جیندی چھوٹی اولاد ہے، کم از کم اوندی تاں ہائے آوݨی چاہیدی ہے۔ ست ضرباں توں بعد پیو آہدا ہئی، ظالما، نہ مار، اڳے میری دھی ٻہوں زخمی ہے۔ رووݨ والے عزادارو، بسم اللہ۔ کربلا چ پیو آہدا ہئی، دھی آہدی ہئی، میرے پیو نہ مار، شام تائیں پیو آہدا ہئی، میری دھی نوں نہ مار۔ کیا جملہ ہی آکھے بھائی جان نے؟ او دن انج پڑھو کہ کربلا دے میدان دھی آہدی ہئی، میرے پیو کوں نہ مار، تے کربلا توں گھن کے شام تک پیو آہدا ہئی، ہݨ میری دھی زخمی ݙاڈھی ہے۔ مرحبا، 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 بھلا اچی ہائے کرݨ آلے، دھی علی دیاں تہاݙے اتے راضی ہوون۔ رووݨ والے عزادارو، تو میں ہک جملہ مقتل دا پڑھدا، شام دے ویلے۔ بھائی جان، 11 محرم کوں نا کٹھے حسین دی لاش تے ہک ظالم پتھر پیا مریندا ہا۔ نالوں گزردے بندے آکھے، کل تھوڑا مارے وے، اڄاں تہاݙی حسرت نہیں مٹی۔ بڑے جگرے دا مالک ہوسی بندہ جیندی ہائے نہ آسی۔ کمینہ آہدے، کل وی مارݨ آیاں، مارݨ آلیاں دا رش ایݙا ہا جو میرا ہتھ نہیں پہنچیا۔ بھلا ہووے، بھلا ہووے ہائے کرݨ آلے۔ آہدے، مارݨ کل وی آیاں، رش ایݙا ہا، میرا ہتھ نہیں پہنچا۔ رووݨ والے عزادارو، جݙاں آئی نا بھیݨ بھرا دی لاش اتے، چاچا جی، تے بھیݨ بھرا دی لاش توں ہٹین پتھر۔ میں وی آکھ رہیا، مولا دے مداح خوان ہی پڑھدن جو بھیݨ بھرا دی لاش توں پتھر ہٹین۔ بابا جی، بھیݨ تاں بھرا دی لاش پھلاں چ برداشت نہیں کریندی۔ بھرا دی لاش توں پتھر ہٹا کے آہدی ہے، کٹھا راہ خدا حسین توں ہے۔ کپے ڳل اچوں آواز آئی ہے، ہا عالیہ حسین میں ہاں۔ بی بی آہدی ہے، توں حسین ہے، اللہ دے ناں تے ݙسیں آ، ہک ہتھ دیاں انگلیاں چار ہن؟ شبیر فرمائے، بھیݨ زیادہ نہ روا، جمال لے ڳئے۔ عزادارو، بھائی جان، اے کیتے بھیݨ سوال۔ ہݨ بھرا دے کپے ڳل اچوں آواز آئی، عالیہ توں ہیں؟ ہا حسین، عالیہ میں ہاں۔ بھرا تڑپ کے آہدے، جے توں عالیہ ہیں، وت اللہ دے ناں تے ݙسیں آ، تیݙی چادر کن ڳئی ہے؟ بی بی آہدی ہے، حسین، تیݙے لہݨ دی دیر ہئی، تیݙا قاتل میݙی چادر لٹ ڳئے۔ اے تاں آئی ہے بھیݨ، تے جݙاں دھی آئی ہے، آ کے بابے دی لاش اتے جھݨ پئی ہے۔ شہزادہ ایران دے ایک بہت بڑے نوحہ خوان محمود کریمی، او بی بی they نا فارسی وچ چھ ݙکھ پڑھدن۔ تے میں تہاݙے اچ ہکو پڑھݨا ہے۔ اگر بندہ ہویا حاضر، کیفیت نال ٻیٹھا ہویا صف اتے، تاں جگر اچوں ہائے آسی۔ او پڑھدن کہ جݙاں دھی حسین دی پیو دی لاش تے آئی ہے نا، تے آ کے جھݨ پئی ہے، تے رو کے پئی آہدی ہے، بابا، او میݙا مظلوم بابا، تیکوں ݙسݨ آئی آں، انہاں لوکاں دے ہتھ ٻہوں بھاری ہے۔ بھلا اچی ہائے کرݨ آلے، دھی علی دی تہاݙے اتے راضی ہووے۔ بابا، تیکوں ݙسݨ آئی آں، قافلے وچ ٻچے ٻئے وی ڈھیر سارے ہن۔ بابا، پر میکوں ڳول ڳول کے مریندے رہے۔ عزادارو، میدان کربلا وچ ظالم ڳولیندا ودے شبیر دی دھی کوں۔ تے جݙاں مل پئی ہے نا میݙی سئیݨ، بی بی آہدی، ظالما، ہر کہیں کوں شام گھن ونڄ، میں نہ ویساں، میں بابے کول ٹک پوساں۔ جیندی چھوٹی اولاد ہے، او بندہ ہک لمحہ میرے آلے پاسے ویکھے، میں بالکل ویݨ دے قریب ہاں۔ رووݨ والے عزادارو، بی بی آہدی، ہر کہیں کوں گھن ونڄ، میں بابے کول ٹک پوساں۔ کمینہ ہس کے آہدے، ٻیا کوئی ونڄے نہ ونڄے، میں تیکوں ضرور گھن ویساں۔ ماتمی عزادارو، حسین دی دھی تڑپ کے پئی آہدی، وجہ؟ کمینہ آہدے، میں جیݙیاں ضرباں شبیر کوں مارین، حسین خنجر تلے ہائے نہیں کیتی۔ جݙاں میں تیکوں دماچہ ماریا نا، حسین خنجر تلے تڑپئے۔ ظالم آہدے، ہݨ میں جتھاں حسین رواوݨا ہویا، میں تیرے اتے ظلم کریساں۔ مرحبا، اللہ اکبر، اللہ اکبر، اچی ہائے کرݨ آلے۔ مک ڳئی میݙے حصے دی پڑھائی، ہویا قافلہ تیار۔ ماتمیو، ہݨ حالت کیڑھی ہے؟ اٹھ ٹردن اڳاں، دھی ݙیہدی ہے پچھاں، تے بابے دی تقسیم شدہ لاش آلے پاسے معصومہ ٻدھے ہتھ انج کر کے آہدی ہے، بابا، جے رسیاں لتھیاں تاں میں ول آساں۔ عزادارو، نہ لتھیاں رسیاں تے نہ بابے دو ولی۔ ٹر پیا قافلہ شام آلے پاسے۔ سید سجاد فرمیندن، کربلا توں گھن کے شام تک میݙی بھیݨ اچا کتھائیں نہیں رنی۔ مولا فرمیندن، ہک ایہو جہیں جا آئی ہے جتھاں میݙی بھیݨ دے مسلسل آنسو جاری تھئن۔ تے میں پچھے، معصومہ، انج کیوں رنی؟ رو کے آہدی ہے، سجاد، تیݙی بھیݨ کوں دو ݙکھ کھا ڳئن۔ معصومہ، کیڑھے؟ بی بی تڑپ کے آہدی ہے، سجاد، جݙاں ظالم میکوں دماچے مریندا ہے نا، تے دماچے مار کے ہک طعنہ مریندا ہے۔ معصومہ، کیہو جیہاں طعنہ؟ بی بی تڑپ کے آہدی ہے، سجاد ویر، اے ظالم ہس کے آہدے، ہݨ ٻلا، تیرا چاچا عباس کیݙے ڳیا ہے؟ آہدے، ہݨ ٻلا، تہاݙا مشکی کیݙے ڳیا ہے؟ تو معصومہ بھیݨ، ݙوجھا ݙکھ کیڑھا ہے؟ بی بی تڑپ کے آہدی ہے، سجاد ویر، ظالم نوں آکھ، میکوں جیݙا مارے، میں اچا نہ روساں، پر ایندی منت چا کر، ایکوں آکھ، میکوں منہ تے نہ مارے۔ بی بی آہدی، اڳے میݙے رخسار زخمی ہن۔ بھائی جان، تھوڑی جہی کو رپیٹ کرو، میں ویݨ کراں قریب توں۔ رووݨ والے عزادارو، پہنچ ڳئی زندان شام وچ، قید خانہ او ملا جیندی چھت کوئے نہ۔ ماتمیو، صبح ہووے ہا، پکھی گزرن ہا، پچھیا، سجاد، کن پئے ویندن؟ امام دی رت ودھ ونڄے ہا تے رو کے آکھیا، معصومہ، روزی دی تلاش پئے ویندن۔ تے جیں ویلے شام ہووے ہا، پکھی واپس ولن ہا، ول پچھیا، سجاد، ہݨ کن پئے ویندن؟ امام رج رووے ہا تے رو کے آکھیا، ہݨ وطن تے ولے ویندن۔ جݙاں وطن دا نام آوے ہا، آکھیا، سجاد ویر، کݙاہیں اساں وطن ول ویسوں؟ سجاد آکھیا، ہر کہیں وطن ول ونڄݨا ہے، تیری قبر اتھائیں شام بݨنی ہے۔ چاچا جی، تہاݙی ایݙی سوہݨی ہائے ݙیکھ کے سیدزادہ، تو میں ہک ویݨ دا اضافہ کرداں، تحت اللفظی۔ قربان حسین جعفری صاحب مولا دے عظیم نوحہ خواں ہن۔ او پڑھدن کہ جݙاں زندان دی دیوار اتے پکھی آ ٻاہون ہا، تے پکھیاں آلو ویکھ کے حسین دی دھی دی حالت کیڑھی ہووے ہا۔ زندان اچ ݙیکھ پرندیاں کوں، معصومہ ہئی فرمیندی۔ کیڑھی ڳل؟ انج رسیاں آلے ہتھ بلند کر کے آکھیا، تساں ہو آزاد، میں قیدݨ ہاں۔ یار امیر ہے بندہ جیندی حالے تئیں ہائے نہیں۔ آکھیا، تساں ہو آزاد، میں قیدݨ ہاں۔ ایݙی رووے ہا جو زندان ہل ونڄے ہا۔ سید سجاد کوں ملا بابے دا سر، پیو دا سر۔ میݙا مولا انج ہتھاں تے چئی ودے، مظلومیت دی حد ہے، جیڑھا چئی ودے اوندیاں اکھاں چوں رت ہے، جیکوں چئی ودے اوندیاں رڳاں چوں رت ہے، جیکوں بابا ملݨ پیا ویندا ہے اوندے کن زخمی ہن۔ ہک قدم چیندا ہے، وت جھݨ پوندا ہے، زندان دے بوہے تے آ کھڑے، معصومہ، بابا ملݨ آئی ہئی۔ بی بی آہدی ہے، سجاد، میں تیݙے کنڈے کڈھݨ آلی بھیݨ ہاں، منت لا، بابے دا سر میرے سینے اتے رکھ چا۔ عزادارو، سر سینے تے آیا، ہاں نال لا کے آہدی ہے، بابا، مدینے وسدے ہاسے، تساں سفر ویندے ہاوے۔ اے بابا، سفر توں واپس ول آندے ہاوے، ہر کوئی ملݨ آندا ہا، ملدے ہاوے۔ جݙاں میں آندی ہامی، شرم ویندے ہاوے۔ اے میکوں آہدے ہاوے، معصومہ، میݙے سینے تے سم، اڄ میں ݙاڈھا تھکا ہویاں۔ مدت دے بعد بابے دا سر ملے، آہدی ہے، بابا، مدینے توں تھک پوندا ہاویں۔ آہدی ہے، بابا، شام اچ دھی تھک ڳئی ہے۔ مرحبا، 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 مرحبا۔ بھلا او جیڑھے اچی ہائے پئے کریندے ہو۔ رووݨ والے عزادارو، ہک ڳل یاد رکھائے، پیو دا پیار دھی نال ڈھیر ہوندا ہے، پتر دا پیار ماں نال ڈھیر ہوندا ہے۔ اے جݙاں پیو سارا ݙینہہ گھر توں ٻاہر ودا راہوے، شامی ویڑھے آوے، دھی ڳل اچ ٻاہیں پیندی ہے۔ اے ݙسیندی ہے، بابا، تساں کوئی نہ آوے، اڄ مینوں بھراواں ماریا ہے۔ مدت دے بعد بابے دا سر ملے، ہاں نال لا کے آہدی ہے، رخسار گواہ او ہن دھی تیری دے۔ اچھا، اچھا، نوکراں، نوکراں، میں نوکراں۔ رو کے آہدی ہے، رخسار گواہ او ہن دھی تیری دے، او جیڑھے شامی اظلام کمائے، او پہلے در لاہے، او وت چادراں لٹیاں، او پچھے خیمے آݨ جلائے۔ اے ویݨ کر کے آہدی ہے، محمل ساݙے، او انہاں راہ سارا ہائیو گھوڑیاں نال۔ مرحبا، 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 مرحبا۔ بھلا او جیڑھے ہائے پئے کریندے ہو۔ ہݨ جواناں نال میری ڳل ہے، رووݨ والے عزادارو، پیو دا سر ہاں نال لا کے آہدی ہے، بابا، ݙسیا بھراواں دی جاگیر اچ کیکوں ماݨ ہوندا ہے؟ سید آہدے، معصومہ، بھیݨاں کوں۔ رو کے آہدی ہے، علی اکبر دی او جاگیر اچ بابا، او مینوں شمر دماچے مارے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، جیڑھے ہائے پئے کریندے ہو۔ رووݨ والے عزادارو، آخری ویݨ ہے تہاݙے ماتم آلا ویݨ ہے۔ قسمت دھی تے پیو دی، جݙاں دھی ملݨ ڳئی ہے، بابے دی مک ڳئی۔ بابا ملݨ آیا ہے، دھی دی مک ڳئی ہے۔ عزادارو، سجاد نے بھیݨ دا میت چایا ہے، گھن غریباں آلے قبرستان بھیݨ نوں دفنایا ہے، اٹھیا ہے، قبر اچ ویݨ پئے آندے ہن۔ سجاد نے سݨیا ہے، آواز پئی آندی ہے، میں ہݨ کربل نہیں آ سڳدی۔ غریب کربلا بابا، جے ملݨے شام بابا، میں کوشش تاں ٻہوں کیتی، مگر مک ڳئے ساہ بابا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ وت ہر عزادار شامل ہووے، ویݨ بڑا ہی اوکھا ہے۔ آہدی ہے، بابا، جݙاں تیݙی لاش چھوڑی ہامی، بابا، میں تیݙے نال ہک وعدہ کیتا ہا۔ کیڑھا وعدہ؟ کیڑھا وعدہ؟ میں آکھیا ہئی جݙاں بابا رسن لاش میں ول آساں، رسن اڄ تئیں لتھے کوئی نہیں، رسن اڄ تئیں لتھے کوئی نہیں، نہ تھیا میں رہا بابا۔ جے تساں انج ماتم تے جڑ ڳئے ہو، آخری ویݨ ہے، وت ہر عزادار دا ہتھ سر تے یا سینے تے آوے۔ آہدی ہے، بابا، پیواں دے بدلے پتر ݙیندے۔ بابا، میں تیری دھی ہامی، رڄ رنی ہے تے رو کے آہدی ہے۔ بدلہ تیݙے قاتل میرے کولوں گھنیندے رہے، جے سچ پچھدیں تاں ایہا خدایا، عبادت قبول فرما، میرا اللہ آنسو قبول فرما۔ اچھا، اچھا، وت کریناں ویݨ، وت سارے عزادار شامل ہو۔ آہدی اے بابا کربلا چھوڑ، بابا شام آ، میݙی حالت ویکھ۔ رو کے آہدی اے، میرے رخسار زخمی ہن، میں کروٹ نہیں بدل سڳدی، تیݙے قاتل مریندے رہے۔ جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی۔ نہایت ہی خلوص دے نال پردرد مصائب بے تلاوت کریندے پئے ہن۔ ہݨ تہاݙے سامݨے